السلام عليكم. أولا نشكركم على تفاعلكم مع الفيديو الذي قمت بتنزيله مؤخرا، شكرا للجميع. في هذا الفيديو سأحكي لكم قصة فرنسية تتميز بأسلوب تشويقي رائع، فيها مفردات جد متداولة وتعابير جد شائعة مع شرح بالعامية المغربية. ما تخافوش وما تزعلوش، ستجدون نفس القصة بالعربية على الرابط في صندوق الوصف. Je vous souhaite une bonne écoute. Un couple de Parisiens décide de partir en week-end à la plage et de descendre au même hôtel qu'il y a 20 ans lors de leur lune de miel. هذا واحد الكوبل، واحد الزوجين او زوج يعني راجل ومراه، هذا واحد الكوبل من مدينه باريس، يعني ان كوبل دو باريزيان ديسيد، يعني قرروا او بغاو يدوزوا، ديسيد دو بارتيغ اون ويكاند، بغاو يمشيو في الويكاند او يدوزوا الويكاند في الشاطئ، يدوزوا الويكاند على لا بلاج اي دو ديسوندر او ميم اوتيل، وبغاو ينزلوا في نفس الاوتيل او يمشيوا لنفس الاوتيل، لو ميم اوتيل يعني اللي دوزوا فيه شهر العسل هذه 20 عام، يعني دو ديسوندر او ميم اوتيل كيل يا 20 عام لور دو لور لون دو ميل، لا لون دو ميل وهو شهر العسل. مي او ديرنييي مومون À cause d'un problème au travail, la femme ne peut pas prendre son jeudi. Mais, ولكن في آخر لحظة, au dernier moment, à cause d'un problème, ou بسبب شي مشكل, بسبب شي مشكل في الخدمة, à cause d'un problème au travail, la femme ne peut pas prendre son jeudi. المرأة ما قدرتش تاخذ الكونجي ديالها في النهار ديال الخميس. Ne peut pas prendre son jeudi. حيت هما غادي يسافروا لواحد البلاصه بعيده، خاصهم ياخذوا الكونجي من نهار الخميس، غيمشيو في الطياره، هي ما قدرتش تاخذ الكونجي حيت كان عندها واحد المشكل في الخدمه ديالها. بون il est donc décidé que le mari prendrait l'avion le jeudi et sa femme le lendemain. وهنا يعني اتفقوا، المهم اتفقوا، il est donc décidé اتفقوا باش الراجل يعني الزوج باش لو ماري ياخذ الطياره نهار الخميس، prendrait l'avion le jeudi et sa femme le lendemain. والراجل ياخذ الطياره نهار الخميس والمراه ديالو تلحق عليه لا غدا، et sa femme le lendemain. L'homme arrive comme prévu. يعني et après avoir loué la chambre d'hôtel, فالراجل وصل كما هو متوقع. Arrive comme prévu. Et après avoir loué la chambre, ou بعد ما كرا غرفة في الهوتيل, après avoir loué la chambre d'hôtel, il se rend compte que dans la chambre il y a un ordinateur avec connexion internet. يعني منين كرا ديك لا شامبر في الهوتيل, انتبه, il se rend compte, انتبه بأن راه الغرفة فيها واحد الحاسوب, il y a un ordinateur, يعني فيها PC. فيها PC وفيها كونيكسيون انترنت وفيها يعني الواي فاي، فيها لا كونيكسيون ديال الانترنت. Il décide alors d'envoyer un courrier à sa femme. Mais il se trompe en écrivant d'adresse. يعني ني شاف PC ou شاف لا كونيكسيون انترنت قال راه نصيفط واحد الرساله لمراتي، يعني رساله الكترونيه للمراه ديالي. D'envoyer un courrier à sa femme. Mais il se trompe en écrivant l'adresse. ولكن غلط منين جاي يكتب العنوان، منين جاي يكتب الايميل. Bon, c'est ainsi qu'à Perpignan, une veuve qui vient de rentrer des funérailles de son mari mort d'une crise cardiaque reçoit l'email. هنا المشكل هو ان الرساله اللي كتبها
يعني منين غلط في العنوان وصلت هذه الرساله وصلت لواحد المراه ارمله وهذه المراه كاينه في مدينه بيربينيون الفرنسيه وصلت لها هذه الرساله عن طريق الخطا كي فيان دو رونتري وهذه الارمله يلاه دخلت من الجنازه ديال راجلها كي فيان دو رونتري دي فونيراي هي الجنازه الجنازه ديال دو سون ماري ديال راجلها اللي مات مور دون كريز كاردياك يعني اللي مات بسبب سكتة قلبية يعني هي توصلت بهذه الرسالة عن طريق الخطأ بون نشوفوا هنا la veuve consulte sa boîte aux lettres électronique pour voir s'il n'y a pas de message de la famille ou des amis فهذه الأرملة جات تشوف البريد الإلكتروني ديالها يعني جات تشوف البريد الإلكتروني ديالها pour voir s'il n'y a pas de message باش تشوف واش ما كاينش شي ميساجات ديال العائله ولا ديال الاصدقاء des messages de la famille ou des amis c'est ainsi qu'à la lecture du premier d'entre eux elle s'évanouit يعني ومنين قرات c'est ainsi qu'à la lecture ومنين قرات le message الاول qu'à la lecture du premier d'entre eux منين قرات le message الاول وهي طاحت وسخفات يعني لو بروميير دونتر ال سيفانوي يعني سخفات son fils entre dans la chambre et trouve sa mère allongée sur le sol sans connaissance au pied de l'ordinateur فولدها دخل البيت منين دخل البيت entre dans la chambre منين دخل البيت ديالها ديال مو لقى مو مجبده في الارض تروف سا مير الونجي سور لو سول يعني مجبده في الارض وفاقده الوعي يعني ما عقلاش على راسها يعني سان كونيسونس هي ما عقلاش على راسها او بيي دو لورديناتور يعني هي يعني مجبده حدا لورديناتور يعني طايحه حدا الحاسوب منين قرا في ليكرون ديال البي سي هو يقرا سور ليكرون اون بو لير لو ميساج سويفون يعني في ليكرون ديال البي سي في الشاشه ديال الحاسوب قرا هذا الميساج اللي نقولوه ا مون ايبوز بيان ايمي جو سوي بيان اريفي يعني هنا لقى مكتوب في الشاشه ديال الحاسوب ا مون ايبوز بيان ايمي إلى زوجتي الحبيبة. À mon épouse bien-aimée. Je suis bien arrivé. راني وصلت بخير وعلى خير. Je suis bien arrivé. راني وصلت بخير وعلى خير. Tu seras certainement surprise de recevoir de mes nouvelles maintenant et de cette manière. عارفك. Tu seras certainement. عارفك. غادي تعجبي. Tu seras certainement surprise. عرفك غادي تعجبي منين هيوصلك الخبر ديالي. يعني tu seras certainement surprise de recevoir de mes nouvelles. يعني عرفك غادي تعجبي منين هيوصلك الخبر ديالي. De mes nouvelles. Maintenant et de cette manière. يعني غادي تعجبي من غادي يوصلك هاد الخبر ديالي دابا وبهاد الشكل. Maintenant et de cette manière. Ici, ils ont des ordinateurs et tu peux envoyer des messages à ceux que tu aimes. Hnaya, ici, hnaya. Hnaya, yani bhal nqoulou choufi, hnaya ra andhom des PC. Hnaya ra andhom des PC, ils ont des ordinateurs et tu peux envoyer ou tqdar tsayfat ميساجات تي بو انفوي دي ميساج وتقدر تصيفط ميساجات للناس اللي عزيزين عليك يعني ا سو كو تي ام جو فيان داريفي اي جي فيريفيي كو يعني راني وصلت وراني يعني وصلت يعني عاد جو فيان داريفي عاد وصلت وتاكدت جو فيان داريفي اي جي فيريفيي راني وصلت وتاكدت اي جي فيريفيي Je viens d'arriver et j'ai vérifié que tout était prêt pour ton arrivée demain vendredi. Rani ad wasalt
وتأكدت بأن الأمور كلها مقادة باش تجي غدا الجمعة. J'ai hâte de te revoir. يعني موحش نشوفك. أو بالعربية نقول أشتاق لرؤيتك. J'espère que ton voyage se passera aussi bien que s'est passé le mien. تنتمنى السفر ديالك يدوز بخير وعلى خير. J'espère que ton voyage se passera aussi bien que s'est passé le mien. تنتمنى السفر ديالك يدوز بخير وعلى خير كيما داز السفر ديالي. Que s'est passé le mien. هنا PS. PS بمعنى ملاحظة. Il n'est pas nécessaire que tu apportes beaucoup de vêtements. Il fait une chaleur d'enfer ici. شوفي ماشي ضروري تجيبي معك بزاف ديال الحوايج. هنايا كاين الصهد ديال جهنم.